Bonjour, bienvenue sur ma chaîne Brinsa Kitchen. J'ai comme une nouvelle recette, comme d'habitude, celle-là ou super délicieuse. Il y a la citrouille rôtie. L'yartin, taïbou rôti, fulfour. Oui, j'ai bzef bnin. Le maqadir juste après l'intro. Alors, pour faire la recette, راح تسحقوا زوج براج تاع اليقطين, à peu près kilo. راح نسحقوا زوج معاليق كبار تاع زيت زيتون, bien évidemment, غادي نديروهم بزيت زيتون. وليز ايبيس, عندي معلقة كبيرة تاع سكنجبير, تاع الكمون, تاع الزعتر, تاع الكركم, مغرفة كبيرة فلفل عكري, مغرفة كبيرة فلفل الكحل, ومعلقة كبيرة نتاع الملح. هادو المقادير تاع كيلو سيتروي. إلا درتو نص, إلا درتو غير برج واحد, لي زيبيس قسموهم اون دو, يعني اوليو ما ديرو مغرفة كبيرة ديرو مغرفة صغيرة. الوغ كوم دابيتود غادي نقلع هاديك الزريئة وهادوك الشعرات نتاع لا سيتروي الكابوية الحمراء ونديرهم دو كوتي. انا جو كارد هاديك الزريئة, نشفها نغسلها نشفها, ومن بعد نديرها في الفوق. Je la fais griller. On a coulé qui m'a mokassarat ou l'indira sur les gâteaux de terre. Alors, qui m'a fait ce hadak le bar, je gassaita en trois bichigini, c'est elle qui n'a pas eu un indir blé plus choix. Le cabou et le hamara qui t'achrouha blé conom, j'y comme cher, c'est plus facile parce que je suis la beauté à j'ai dur ou difficile, ça m'a bêché ma courra. Donc si vous voulez qu'on en s'affouha, me t'cherchouche ou comme dirouch des dégâts. Alors, m'bad, gattat haka chara eh, atoual, des morceaux haka kubar, mergeg bzef, merchen bzef, genre des grosses frites. Voilà. Ou d'rtom dans un plateau qui va au four. C'est d'rtom haka un peu partout. On a le plateau terre israël, du coup, m'a fait de l'iche kulchi. مي غادي نطيب اون دو فوا. نتوما الى عندكم ان بلاطو كبير ديرو كاع فيه وطيبوه في خطره. دروك راني نزيد لي زيبيس من فوق كاع لي زيبيس تاعي. شوفوا لي زيبيس, نتوما الى كاين دي تروك ما تبغوهمش ما ديروهمش تو سامبلومون, ولا فو لي رومبلاسي بواحد اخرين اللي تحبوهم, زعما حتى حاجه ما راح تتبدل في لا روسيت. سي كل واحد يطيب كيما يبغي وصوالح اللي يبغيهم. سورتو هاد الكابويا في الفوق فريمون تجي بزاف بنينه. سيوها سيوها, يفو تجربوها و سي سيغ راح تعجبكم. الوغ زدت زيت زيتون هادوك زوج معاليق الكبار, وهنا قبيله نسيت باش ندير الملح, ديكو درتها دروك ونخلط هكا بيديا باش كاع لي زيبيس يدخلوا ان بو بارتو في الكابويا تاعي. فريمون هادي لا روسيت, كاع لي روسيت نتاع لا سيتروي جو بونس كو هادي ما بريفيري فريمون. Ça m'a dit super délicieuse, en plus pour un repas, et dit c'est léger. Je m'a dit que c'est comme un gâteau qui t'a cloué, ou c'est rien. Des fois, il y a que le sainement. En plus, la citrouille est courte, donc il faut en profiter. J'adore, le mois d'octobre, une fois que tu arrives la citrouille, tu vois partout, on dit bien les recettes sucrées salées. D'ailleurs, on va vous donner la playlist, il faudra faire le petit. Alors, on va mettre le four à micro-ondes. On va mettre à 220 degrés les modèles de 30 degrés. Parce que le four là, est déjà occupé de faire du djaj le mohammed. Je vais mettre comme accompagnement à cette kabouya. Donc, tout le monde va mettre le four normal, ta cuisinière. Bon, انا je pense à 20 degrés à la 200 درجه ديروها وعسوا لا كويسون باش ما تنحرقش ثاني. وعاد خير باسكو غادي تولي لكم شويه دوري. اي فوالا, رانا لحقنا لا فان د لا فيديو. جيسبر كو تكون عجبتكم اي كو راح تسيوها. سورتو ما تنساوش تخلو لي ان بتي لايك, دو فوز ابوني, دو بارطاجي لا ريسيت مع كاع الناس اللي تعرفوهم, اي اكتيفيو لا بتيت كلوش اللي حدا لو مو ابوني باش تجيكم نوتيفيكاسيون كل ما نبوبليي اون نوفيل فيديو. روحو تابعوني سور مي ريزو سوسيو, انستغرام, فيسبوك وتيك توك. ما عليا غير نقولكم تهلاو في رواحكم ونتلاقاو دون زين اوتر ريسيت.